Salam, on va continuer avec la correction de la série TD. Dans cette vidéo, on va faire les développements limites qui sont dans la série TD. On a 3 développements limites. On va le développement limite de 1 plus 3x en 1 d'ordre 3. D'ordre 3, donc je vais 3 fois en 1. Maintenant, on va بالواحد. نبداو بسم الله notre développement limite d'ordre 3 donc نشتقو 3 fois نبداو f li x est égal à 1 plus 3x donc f li 1 نعوضو بالواحد نلقاوها ln 4 f prime li x مشتقة تاع ln هي مشتق لي لداخل على نفسه دونك هي 3 على 1 زائد 3x f prime لي 1 هو 3 على 4 عندنا f 2 prime لي x مشتق الأول صفر في الثاني ناقص مشتق الثاني هو 3 في الأول على 1 زائد 3x الكل أس 2 دونك هي ناقص 9 على 1 زائد 3x أس 2 f2 بريم لواحد هو ناقص 9 على 1 زائد 3 أس 2 اللي هي ناقص 9 على 16 المشتقة الثالثة مشتق الأول ناقص 9 صفر في الثاني ناقص هنايا 2 في مشتق الدخلاني 3 في 1 زائد 3x 2 ناقص 1 اللي هي 1 على 1 زائد 3x الكل أس 4 هي ناقص 6 في 1 زائد 3x في 1 زائد 3x الكل أس 4 عندنا f 3 بريم لي 1 هي ناقص 6 في 4 على 1 زائد 3 كل أس 4 اللي تعطينا ناقص 3 على 128 دوكا كي عندنا كاع العناصر تاعنا يقعدنا غير نعوضو développement limite d'ordre 3 au voisinage de 0 تاع f li x هي f li 1 fois plus x moins 1 fois f prime li 1 plus f2 prime li 1 fois x moins 2 sur 2 factoriel plus f3 prime li 1 fois x moins 3 sur 3 factoriel plus le petit 0 de x puissance 3 mais قعدنا غنعوضو f li 1 لقيناها c'est ln 4 f prime li 1 c'est 3 sur 4 fois x moins 1 f2 prime c'est moins 9 sur 16 fois 1 sur 2 factoriel c'est 2 fois x moins 2 f3 prime de 1 c'est moins 3 sur 128 fois 1 sur 3 factoriel c'est 6 fois x moins 3 plus le petit 0 de x puissance 3 هنا يقعدنا غير النشر والتبسيط دونك هنايا ما يقعدنا غير ان x ناقص 2 أس 2 ننشروها x ناقص 3 أس 3 ننشروها ونقعدو غير نبسطو نجبدو كاع من بعد باش يخرجنا كاع x أس 3 وحدو x أس 2 وحدو x وحدو والعدد وحدو مع الاخر كي نكملو كاع الحساب باش ما يجيش الفيديو بزاف طويله نخليكم تحسبوه وحدكم خرجنا ln 4 moins 1 sur 256 x puissance 3 moins 69 sur 256 fois x au carré plus 333 sur 256 x moins 263 sur 256 plus le petit 0 de x puissance 3. نجوزو un deuxième développement limite. هنايا الدالة تاعنا f li x هي cosinus x fois la racine de 1 plus x au voisinage de 0 d'ordre 2. عندنا نشتقو غير 2 fois. Donc f li x est égal cosinus x fois la racine de 1 plus x. f li 0 est égal à 1. f prime li x. على بالنا بليك u fois v c'est u fois v c'est u prime كلش u fois v le tout prime c'est u prime fois v plus v prime fois u donc c'est cosinus prime c'est moins sinus x fois la racine de 1 plus x ولازم نعرفو تاني بليك جذر u prime c'est u prime sur 2 fois
la racine de U. Donc, plus, on a V' fois U. Donc, cosinus X fois مشتق الداخل هو 1 على 2 racine de 1 plus X. Donc, تولينا donc هذه هي f' ل x تاعنا. f' ل 0 نعوضو ب 0. sinus 0 c'est 0, cosinus 0 c'est 1 sur 0, donc c'est 1 sur 2. Troisièmement, on va passer à la dérivée seconde de f ل x. Moins sinus x, c'est moins cosinus x fois la racine de 1 plus x plus مشتق الثاني اللي هو 1 على 2 جد 1 plus x fois moins sinus x plus cosinus x مشتق تاعها c'est moins sinus x fois 1 sur 2 racine de 1 plus x ومشتق تاع 1 sur 2 racine de 1 plus x هو مشتق الأول في الثاني 0 زائد مشتق الثاني هو 2 بعد مشتق تاع هذا الكسر في كوسينوس x مشتق تاع هذا هو مشتق الأول في الثاني مشتق 1 هو 0 ناقص مشتق الثاني 2 جذر 1 زائد x هو ناقص 2 في 1 على 2 جذر 1 زائد x في 1 على 2 جذر 1 زائد x الكل واثنين. هنا لازم نركزوا باش ما تخلطناش. هنايا نقدروا نبسطوا مي كابابل تايت ما نبسطوش ما نكسروش رسالنا باسكو فاسون حنعوضوا ديريكت وما حاش نديروا لا ديريفي ثروازيام. لو كنا حنديروا ديريفي ثروازيام نسقموها باش يجينا العمل اسهل. دونك عندنا سينوس 0 تيغال 0 دونك وين كاين سينوس مضروبه في سينوس تروح لي للصفر يقعد لي ناقص كوسينوس. عندنا ناقص كوسينوس 0 سي موان 1 fois 1 plus تقعد لي هنا ناقص 2 مع ناقص 2 يروح تقعد لي 1 على جذر 1 في 1 على 2 جذر 1 الكل أس 2 دونك هي ناقص 1 زائد 1 على 2 أس 2 اللي هي 4 تجيني ناقص 5 على 4. يقعد لي برك نعوض في لو ديفلوبمون ليميت تاعي هو f ل 0 بلس x فوا f بريم ل 0 فوا x au carré sur 2 فاكتوريال فوا 2 f de بريم ل 0 نعوض يخرج لي لو ديفلوبمون ليميت تاعي. هذه هي الطريقه الاولى. كاين طريقه دوزيام اسهل مي لازم نكونوا حافظين لي ديفلوبمون ليميت يوزيال اللي وريتهم لكم في لو كور. عندنا لو ديفلوبمون ليميت تاع كوسينوس x نحاولوا بك في لوردر 2 تخرجنا ديريكت وعندنا ديفلوبمون ليميت تاع 1 بلس x اس الفا وعلى بالنا بليك جذر 1 بلس x هي 1 بلس x بويسونس 1 sur 2 دونك كونوا حافظينه نعوضوا ديريكت فوا 1 sur 2 وعلى بالنا تاني بليك ديفلوبمون ليميت تاع f فوا g هو ديفلوبمون تاع ليميت كاع تاع f وديفلوبمون ليميت كاع تاع g دونك on aura que à faire le produit تاعهم. هنايا وين عندنا الفا on va remplacer par 1 sur 2 وهذه c'est une méthode plus facile فيها التعب اقل باسكو كيما هنا نشوفوا لا ديريفي اللي ان بو كومبليكي وبزاف طويله وتتخلط لك تتخلط لكم. دونك اللي يكون حافظ لي ديريفي اوزيال يقدر يخدم بهم ديريكتومون. نزيدو نكملو باغ l'exercice numéro 4. قالنا ديرو le développement limite à f de x est égal à ln 1 plus x d'ordre 3 au voisinage de 0. هذا درناه ديجا في لو كور ما حاش نعاودوه. en conclusion خرجنا هذا هو. ومن بعد établir le développement limite obtenu par changement de variable. changement de variable تاعي هو y est égal 1 sur x. donc هذاك développement limite اللي لقيتو نروح نكتبو بدلاله y. عندي y est égal 1 plus x donc x est égal y moins 1. وين نلقى x نعوضو ب y moins 1 نروح نعوضو في العباره تاعي ومن بعد كيفاش نقدر نبسطها نجبد عامل مشترك y moins 1 وتقعد لي هذه. ومن بعد لا troisième dernière question واش قالنا نحسب لا ليميت y يؤول ل 1 y au carré plus y moins 2 sur ln y.
هذه لو كان نعوض بالواحد خرج لي صفر على صفر اللي هي حالة عدم تعيين. مي انا الاي نعوضها بلو ديفلوبمون ليميت، وهذه اي او كاري بلس اي موان 2 نقدر نكتبها بالشكل اي ناقص واحد في اي زائد زوج. يروح لي اي موان 1 مع اي موان 1 تقعد لي اي بلس 2 سور 1 موان اي موان 1 sur 2 moins y moins 1 au carré sur 3. هذه كي نعوضها هادو ما يروحوا لي لزيرو، تقعد لي 1 plus 2 sur 1 اللي هي 3 tout simplement. هنايا راه كملنا لي زيكزارسيس تاع ديفلوبمون ليميت في لا سيري تي دي. قعدوا لنا 2 زيكزارسيس نديرهم الخطره الجايه ان شاء الله.